सल्ले अला मुहम्मद मगर यत मजलिस में लकड़ मासूम करम यकीन खुदा कर करो सब खुदाया लाचार बेबस उम्मीदवार चैन रहमत की खुदाया यमन महाफिल मजालिस बरकत जाना तिम यम वनकस कब्र यम कब्र यम दपान अजाया अस दिखना बे जिंदगी इस गसो यमन मजलिस मगर अस दुन तौफीक वल्लाह यमिस यह हाजत मुश्किल बीमार मुहिम्मा यकीसा मद नजर थाय फटमत दिल दुआ करे खुदा जुस कबूल कर और उसकी सदा कोशिश करा कि इस गसो जमा इस पर दुआ इस पर मजलिस मगर सनी गुनाह ठहरी बना हेकनी पर जमा की मगर आज दुद खुदायन तौफीक यूता शुक्र करो कम तो अर्ज करो खुदाया रंग रंग मुश्किलात मज़हनामत खुदाया गुनाहगार
والله تم بیمار آسان ہیکان چویت کش بیمار خبر میں مدی کمان تو دائز پر مدی نظر سو دعا دائی مدی نظر کس ایسو مشکل ہیکان چو کس ویدے محچ مشکل مگر خدای سلی میری توسل کری کیس کرنو خدای جنسی مشکل اساسا خدایا اسی پر گناہگارت دد ظلمت خدایا زن گناہگارت کنوچ زند شبیجی انا بازو اثر عمل فضل العباس ایمیز مولا مظلوم کربلان پنس گویس قبل فضل العباس البازو اثر تدلت نال مجرق الفرياد الآن ينكسر ظهري يا بايا جن من بدم كمان شبيتي انا میں بازو اثر قبل فضل العباس پروردگارا سائلن برہن کر گزرا سائلن مالن ماجرین انسان مقدن کر در گزار یون عاقبت کت بخیر پروردگارا بیمارن کر شفائی کامل عطا سائلن روحانی جسمانی دادن کر پلی لطف کر مقدوا پروردگارا لگرن مشکلات ذہنا مجھ خدا وردہ امام بندے آسان تماصلات پروردگارا سامین المشکلات تنکر آسان سان دینی دنیای کارباری اقتصادی مشکلات تنکر آسان پروردگارا امام زمان اکت انسانی عہد ظهور ولو میں فتمت دل کرو دعائی کنیل اشتراک بسم اللہ الرحمن الرحیم اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي ظهرت بها كل شيء وخضع لها كل شيء وذللها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يكون لها شيء وبعظمتك التي ملأت كل شيء وبسلطانك الذي على كل شيء وبوجهك الباقي بعد فناء كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء يا نور يا قدوس يا نور يا قدوس يا اللهم اغفر لي الذنوب التي تهتك الحصان اللهم اغفر لي الذنوب التي تنزل النفاق اللهم اغفر لي الذنوب التي تغير النعم اللهم اغفر لي الذنوب التي تعكس الدعاء اللهم اغفر لي الذنوب التي تفتح الرجاء
اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء. اللهم اغفر لي كل ذنب أذنبته وكل خطيئة أخطأتها. اللهم إني أتقرب إليك بذكرك وأستشفع بك إلى نفسك وأسألك بجودك أن تدنيني من قربك وأن توزعني شكرك وأن تلهمني ذكرك. اللهم إني أسألك سؤال خاضع متذلل خاشع أن تصامحني وترحمني وتجعلني بقسمك راضيا قادرا وفي جميع الأحوال متواضعا. اللهم أسألك سؤال من اشتدت خافيته وأنزل بك عند الشدائد حاجته وعظم فيما عندك رغبته. اللهم عظم سلطانه وعلى مكانه وخفي مكروه وظهر أمره وغلب كهره وجرت قدرته ولا يمكن فرار من حكومته ولا يمكن فرار من حكومته ولا يمكن فرار من حكومته. اللهم لا أجد لذنوبي غافرا ولا لقضائه ساخرا ولا لشيء من عملي القديم بالحسن مبدلا غيره. لا إله إلا أنت سبحانك وبحمدك ظلمت نفسي ظلمت نفسي ظلمت نفسي وتجرأت بجهلي وسكنت إلى قديم ذكرك لي ومنك علي. اللهم ولا كم من كبير سترته وكم من خائن من البلاء أخذته وكم من إثار وقيته وكم من مكروه دفعته وكم من سناء جميل لست أهلا له نشرته. اللهم عظم بلائي وعفرتني سوء حالي وقصرت بي أعمالي وقعدت بي أقداري وأبسني عن نفعي موت أملي وخدعتني الدنيا بغرورها ونفسي بجنايتها ونطالي. يا سيدي وأسألك بعزتك أن لا يحجب عنك دعائي سوء عملي وفعالي ولا تفتح لي بخفي ما اطلعت عليه من سري ولا تعاتبني بالعقوبة
التوبة على ما عملته في خلقاتي من سوء فعلي وإساءتي ودوام تفريطي وجهالتي وكثرة شهواتي وغفلتي وقل اللهم بعزتك لي في كل الأحوال رؤوفا وعلي في جميع الأمور عطوفا إلهي ومولاي وربي من لي غيره خلايا تسمع الشاش خلايا يمسس قلبنا ولد المانو يمسس قلب المشكلات باو خلايا آنچه آمد جنز در مارس مزومید ید پروردگارا ید مجلس مز بیمار دارو التماس صدا کن تم بیمار یملا علاجی من مستورات مزکا بیمار تم بیمار ابن حکام چی من دوش بیمار پروردگارا سارنی بیمار انکر شفای کامل عطا سانا روحاني جسماني دادر نفني لطفك يا مقدما إلهي وربي ومولاي من لي غيره أسأله كشف ضري والنظر في أمري إلهي ومولاي أجريت علي حكما اتبعت في هوى نفسي ولم أعترف فيه من تزيين عدوي فغرني بما أهوى وأسعده على ذلك القضاء فتجاوزت بما جرى علي من ذلك بعد حدوده وخالفت بعض أوامره فلك الحمد علي في جميع ذلك ولا حجة لي فيما جرى علي فيه قضاء وألزمني حكمك وبلاغ وقد أتيتك يا إلهي بعد تقصيري وإسرافي على نفسي معتذرا نادما منكسرا مستغفرا منيبا مكرا مذعنا كان مني ولا مفزعا أتوجه إليك في أمري وإلى قبولك عذري وإذ قال إياي في سعة من رحمتك اللهم فاقبل عذري وارحم شدة كري وفكني من شد وثاقي يا رب ارحم ضعف بدني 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 پروردگارا من ضعیف بندس بیٹھ کرنا خدایا میں بدن جیسا ضعیف و کمزور لاگر پروردگارا بجز نیکانیم دنیا کا مصیبت ذالک خدایا بکت ہے کہ قبر عذاب ذالک خدایا بکت ہے کہ فشار قبر ذالک خدایا
پروردگارا يقرن مسلمنا غار مقاصد وبكرني امتشن دربار يم غنا يموسود عذاب قبر جگسن پروردگارا عذاب قبر نجدت النجار سقرات موت کرت آسان نشان قبر نجدت النجار يا رب ارحم ما تبدني ورقة جلدي ودقة عظمي يا من بدا خلقي وذكري وتربيتي وبري وتغذيتي هب لي لابتداء كرمك وصارف برك لي يا إلهي وسيدي وربي أتراك معذبي بنارك بعد توحيدك وبعد ما انتهى علي قلبي من معرفتك ولهج به لساني من ذكرك واعتقده ضميري من حبك وبعد صدق اعترافي وبقائي خاضعا لربوبيتك حيران أنت أكرم من أن تضيع من ربيت أو تبعد من أدنيت أو تشرد من آويت أو تسلم إلى البلاء من كفيته ورحمت وليت شعري يا سيدي وإلهي ومولاي أتسلط النار على وجوه مرت بعظمتك ساجدا وعلى ألسن نطقت بتوحيدك صادقا وبشكرك ناضحا وعلى قلوب اعترفت بإلهيتك محققا وعلى ضمائر حوت من العلم بك حتى صارت خاشعة وعلى جوارح سات إلى أوطان تعبدك طائعة وأشارت باستغفارك مضعنا ما هكذا ظنوا بك ولا خبرنا بفضلك يا كريم يا رب يا كريم يا رب يا كريم يا رب يا كريم يا رب وأنت تعلم ضعفي عن قليل من بلاء الدنيا وعقوباتها وما يجري فيها من المكاره على أهلها على أن ذلك بلاء ومقرور قليل مكتوب يسير بقاؤه قصير مدته فكيف احتمالي لبلاء الآخرة وجميع وقوعه المكاره فيها وهو بلاء تطول مدته ويدوم مقامه ولا يخفف عن أهله لأنه لا يكون إلا عن غضبك وانتقامك وسخطك وهذا ما لا تقوم له السماوات والأرض يا سيدي فكيف لي وأنا عبدك الضعيف الذليل الحكيم المسكين المستضيف يا إلهي وربي وسيدي ومولاي لأي الأمور إليك أشكو ولما منها أذج وأبكي لأليم العذاب وشدته أملة للبلاء ومدته
فلئن سيرتني للعقوبات مع أعضائك وجمعت بيني وبين أهل ملائك وفرقت بيني وبين أحبائك وأوليائك فهبني يا إلهي وسيدي ومولاي وربي صبرت على عذابك فكيف أصبر على فراقك وهبني صبرت على حب نارك فكيف أصبر على النظر إلى كرامتك أم كيف أسكن في النار ورجائي أفوق فبعزتك يا سيدي ومولاي أقسم صادقا لئن تركتني ناطقا لأخرجن إليك بين أهلها ضجيج الغامرين ولا أصرخن إليك صراخ المستسقين ولا أبكين عليك بكاء الفاضلين ولا أنك أين كنت يا ولي المؤمنين يا غاية آمال العارفين يا غياث المستغيثين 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 فریاد بوزن مالک خدای سون فریاد بوز یقینا سبوزک نسون فریاد تکاز جمعی قسم یمسی مشکلات مد نظر خواهش کرو توسل مشکل کشا امیر المومنین سجد چونکہ اتماع مبارک رمضان اسم شہادت امیر المومنین سیکن نشوی یتیمی یہ کائنات چون یتیمی عزیزو واللہ کس مولا متقیان امیر المومنین تبا امساد القنون امشبوس آیا مصیبت کو سا صرف علی سے نگرے آیا مصیبت کو سا صرف جناب زینب چنزل مبارک اسمت علی سے نگرے اوسا مصیبت نہ تبا بلکہ تم خود مصیبت کو تمن یتیمن ہی ننجرن مزل یمن مولا اس کے نیت گزار یمن مولا اس گزارت گزار یمن مولا اس کو نیت گزار اکوئی میں کنوئی میں شب تم یتیم یم پنی دینی ونا موجی اسمان تتازق نامنا تو چھو یتیم اس کر چھو یتیم ایسے یوت سرپرست آجا ایسے یوت مددگار آجا یوس ایسی بیزی ایمان چھو یوس ایسی بیزی خیم چھو آنا اللہ اکبر مگر کنوئی میں شب یمائی بچپن یماج سوال کر دیدی اسمان تو سکیجی آن دیدی اسمان سکیجی آن تیمی سوز تیر گتا سوزی وان مختص بڑ نفلا قیامت جملہ چکیم پردن تی کریو دعا تیمیز گزدکا مشکل آسونا تی کریو دعا تیمیز گزدکا مصیبت آسونا مگر کیسی آشا اس مولا یمز ضربت آئی واللہ انسان اگر انسان اسمو ملی تلس دعا کرا انسان اسا سرٹ کرا خدا ہے مجھے کم دعا بلوی دعوات کیوان میں کہ شکل اسفرک مگر اب فکرہ کرو اس مولا اسم سر نازل نس کیا حالا ہے اس مولا یہ مولا نے حکر تریم سجد پر نصار دود تجد حسنینی وار پر نصباب سد سر وچ مزر جد
फरियाद मान नाल सटा वदा जार जार वदा इमाम हसन मुश्तबा सुनीम उश मौला नाज़ रोज़ नाज़रीन अस्पत पेमान मौला अमीर अल-मोमिनीन चिमन तस्ला दीवान दीवान मोवजो इमन तस्ला कराज मोवजो हिब्बत मौला अमीर अल-मोमिनीन अमीर अल-मोमिनीन वसीयत करा मन युतद जाए बैतुल सरास मन यतब नमाज वज़ुज़ करा नत्र युतद जाए बाई मिज़ मौला अमीर अल-मोमिनीन बनगर तशरीफ उनुक अदबैतुल सरास मन यत जाए नमाज पढ़ा दिती तुम तशरीफ फरमा दमा हसनैन जार जार वदा उम्मे कुलसूम जार जार वदा मौला अमीर अल-मोमिनीन जीवन तस्ला दमा मगर ये मिज ज़ैनब कुबर हाय पनिस बाबस को नाक नजरा कर जनाब ज़ैनब जार जार वदा ए मगर मौला स्कोर मारियो मालिस फिद के सा बर्दाश्त इमसा दर वजुन जनाब ज़ैनब कुबरा जार जार वदा मौला अमीर अल-मोमिनीन जार जार वदा उशद्रावार मगर इस करोस अर्ज मौला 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 ज़ैनब मदन मा कुरु बरदा मगर तिलमीज़ क्या जोन कर बला इमिज शाम गरीबा नजाबर पगला बास ज़ियोबोई नजुमज़ु बिकरबला इमाम हुसैन ज़ियोबोई नजु अली अकबर नज हज़रत क़ासिम शायद मासन नजब कुर्बुत करत फरियाद मैंने मुश्किल कुशा والله مش مشكلة استقرار التواصل امسي مشكل كجاد فرياد ما سلم ماني مشكل كجاد ماني مشكل كجاد بابا Nacafet dur çümen mali Hayat İbn-i Zeynep salamullahi aleyh Nakuttu oynim Zeynep'as muşkilat Malyonatık koyne
بخلد جناب زينب سر المشكلات كرافة لا آمين حاجات كروا يك مجلس مزكان بيمار آسيات ناموس مز بيمار هسپتالن مز بيمار گرن مز بيمار مد نظر چون اك جوان اك بیماری به مخلوق پروردگار شفیع جی امام زین العابدین تمام بیمارن کر صحت کامل عطا آمین جوان بیمار است بخش شفا جناب زینب چ پنس بابس پنن مصیبت ونان بابا کارباس مز کیا دوسرو کوپس مز کیا دوسرو مگر یہ اک مصیبت آونو جناب زینب سن لیل کران تو ناس مال نو زینب تجنا کربلا الصادقين ويا إله العالمين أفتراك سبحانك يا إلهي وبحمدك نسمح فيها صوت أمر مسلم سجن فيها من مخالفته وذاك طعم عذابها بمعصيته وهو بسبعين أتباع كرام جرمه وجريرته وهو يضج إليك ضجيج محمد لرحمتك ويناديك بلسان أهل التوحيد ويتوسل إليك بربوبيتك يا مولاي فكيف يبكى في العذاب وهو يرجو ما سلف من حلمك ورحمتك أم كيف تعلم النار وهو يأمل فضلك ورحمتك أم كيف يهلك لهيبها وأنت تسمع صوته وترى مكانه أم كيف يشتمل عليه زفيرها تعلم ضعفها أم كيف يتغلغل بين أتباعها وأنت تعلم صدقها أم كيف ترجو زبانيتها وهو يناديك يا رب أم كيف يرجو في ظلك في إدغيمها فتدرك فيها أيضا ما ذلك ظنوا بك ولا المعروف من فضلك ولا مشفع لما عملت به الموحدين من كبرك وإحسانك فباليقين أقدر لولا ما حكمت به من تعذيب جاهلك وقضيت به من إخراج معاندك لجعلت النار كلها بردا وسلاما وما كانت لعاد فيها مقرا ولا مقاما لكنك تقدست أسماء أقسمت أن تملأها من الكافرين من الجنة والناس أجمعين وأن تخلد فيها المعاهدين وأنت جل ثناؤك قلت مبتدئا وتتولد بالإنعام متكرما أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون إلهي
وسيدي فأسألك بالقدرة التي قدرتها وبالقضية التي حكمتها وحكمتها وغلبت من عليه أجريتها أن تعبني في هذه اليوم وفي هذه الساعة كل جرم أجرمته وكل ذنب أذنبته وكل قبيح أسررته وكل جهل عملته كتمته أو أعلمته أخفيته أو أظهرته وكل سيئة أمرت بإثباتها الكرام الكاتبين الذين وكلتهم بحفظ ما يكون مني وجعلتهم شهودا علي مع جوابه وكنت أنت رقيب علي من ورائهم والشاهد لما خفي عنهم وبرحمتك أخفيتا وبفضلك سترتا وأن توفر حظي من كل خير أنزلتا أو إحسان فضلتا أو بر نشرتا أو رزق مسكتا أو ذنب تغفره أو خطأ قبري وفاقتي يا ربي يا ربي يا رب يا ربي يا ربي يا رب يا ربي يا ربي يا رب يا صفاتك وأسمائك أن تجعل أوراقي في الليل والنهار بذكرك معمورا وبخدمتك موصولا وأعمالي عندك مقبولا حتى تكون أعمالي وأورادي كلها بردا واحدا وهذه في خدمتك سرمدا يا سيدي يا من إليه مؤملي يا من إليه شكوت أهوالي يا ربي يا ربي يا
बकिमिस कर शिकायत बन्न आलम बकिमिस कर शिकायत बन्न मुसीबत बकिमिस कर शिकायत बन्न मुश्किलात खुदाया खुदाया अगर मक्कशवन पर मुश्किल खबर दिमादी अम्पा ऐसे बंचोसी पर मुश्किल में पुरमय हल मगर खुदाई कुछ मत दिल रशी खुदाई लाचार खुदाया अल्लाह ये दो माह मुबारक रमजान ची वास निशविदा क्या पता ब्रोंडस आज जिंदगी आज ब्रोंडस एस मेरा तौफीक ये दुआएं मेरे पर वल्लाह आज फट में दिल पनिन हाजात मुहिमात बेमार मुश्किलात सारी मत नजर तेरे गुनाह पन्यन गुनाह जरूर करना आज मगफिरत खुदाया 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 मुसीबत है ना मान जबरदस्ती है आप खुदाया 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 يجينا نسود الجسيا ساخذ قمة سودي لما أكل جسان عندنا الغابة بقسا بارا قسا يا مؤمنين إمزاد الإنسان روز در روزا قد إفتار أسبرارا ناسا خدايا هواتنا إفتار بجماعة كتيش دا هواتنا إفتار مگر إسكر وقت كربلي كواز داريا سماسوم سقينا هي مسين بابا السجما بابا الفضل العباس وستريش يا الله أكبر والسكينة هي مساتا كربلاء مزق اونٹ السوار الله أكبر مفاوت دوا يزيد سلس دربار اسمزق يزيد علي الله الشمر ملون اسمنا إن بتعرف يتعنكر الممان تنكرش زينب الكبرى إن بتزراني كوشي لك الفوق دبنس أي يزيد فتينا بدا هيا جمال مرك الواسطون كون سكينة مسكاتي جاي كون نيران مسكاتي جاي سخاء الله أكبر دبنس أي يزيد يما أسمون تسبح كان درد أتذكر كربس كان يذكر أكبر شكر برا سامان جبلام تواي تيكيد نوانت إمسكال شيء جامن إمسكال شيء جامن تدي نس أجدنا كربلاء سمزنار الله أكبر تبنا شعور سنار صب برساي مسكوري باني إم بدي يزيد عليه الله لمسكوزان أي كور نوانت سكال جك أكباي فطلار لاجك بدر سكال جك أكبر فطلار لاجك بدر تبناس أي يزيد تجينا بدر يا محشي من بان سكب بجز برداشت کرام الله أكبر نوجز أكدود دلان لاجز بدر دراوان تبناس نوادي سكال جي روي مبارك اسكوم الأدب تبناس أكلوين ومدود ياجي تماجلوين ومجمعي علي الله أكبر شاید يزيد استغفار يزيد أنت حكم برداشت كد تبن يمني وكود خان ام بس يمني زبون ازمزني كاد خان ازمز جناب السلطان پنی پاک دید منم پاپای نوانت مشنا بوزمز يتيم يوزگتان تمسير سرس پر جهاد داوان تمسير سرس پر جهاد داوان نکاچک داوان سکاچک میل سرس پر جهاد داوان تمس کوی مشنا زنجیر کیر مکید داوچیر سرس پر نات الله أكبر دبان اشتيل منك ناي مسبون دروچس مهاوت كربلا كل دماء پنس بابس فرياد تم صدا آسان جناب سكينة جتن پنس بابس بابو سكون چپيوا
Yas koiraye Malsund saye Babo grisai Nagiti Zani sui Chand yus gata Yas koiraye Malsund saye Babo grisai Nagiti Zani sui Chand yus gata जिंदगी सोरा अबर फजल आवाज़ मादियो पर्दा अजनब सकीना शुक्रिश मैं जिसे बाबो सदा आबदार मुझे सैल जेमूस बाब जिंदान बुझ सई कडान कद खा बुझ सई कडान कद खा वो क्या कर बाबो छस बार शार ओस क्या बाबो मेनिस तकदीर बाबो बाबो वो कौन छस मरा वो क्या कर बाबो छस बार शार ओस क्या बाबो मेनिस तकदीर बाबो बाबो कर छस मरा इंसान इन्हीं पूरी मंजिल उठता है पर बेसन दुआ को खुदा वल्लाह शिबीजी अनानियती में हज़रत ज़ुबैन परवरदिगारा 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 अशरी तात माचुम साई बाकी परवरदिगारा सायन गुनहन करत गुज़रात परवरदिगारा यम बेमार दारो इल्तिमास दाकुम खुदा वल्लाह सानी बेमारन कर शफाई कामिल अता सानी रूहानी जिस्मानी दादन कर पन्ने वचो कर मुक्तवा परवरदिगारा यम बे औलाद यहां से कुछ प्राणी खुदाया चेंज रहमत इस्तिकाम करी कि जो बे औलाद जो इल्तिमास दाकुम परवरदिगारा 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 चेंज रहमत इस्तिकाम करी चोरा तुझुक जड़ा तुझुक जवाद तुझुक सखी खुदा वल्लाह यम बे औलाद मन कर औलाद सालिह अता
اولادك ادا کرمی تم رشتک از هر بلا پروردگارا یم نوجوان میتسان رشتک از هر بلا علم آبرو تقوی پرهیزگاری کرتا تا پروردگارا رب مشکلات المزهن آمد پروردگارا ملتمسین و چکین سو انسان مشکلات من چه پروردگارا بیمار دارو من التماس دا کرمتی ہیں مشکل مد نظر توی ید مجلس مزکنش کا مشکلہ پروردگارا سائل مشکلات کراسان دینی دنیای کاربانی اقتصادی مشکلات کراسان پروردگارا یم بے روزگار نوجوان تیمن کرت با عزت روزگار کا پروردگار انسان ماجر بینن اگر کام مشکل خداوندا اندر مشکلات کرتا آسان یہ نام بنام حاجات روا سن حاجات روا یا رب یا رب یا رب قوب على خدمتك جواره واشدد على عزيمة جوانه وهب لي الجد في خشيته والدوام في الاتصال بخدمته حتى أسرع إليك في ميادين الصادقين وأسرع إليك في البارزين وأشتاق إلى قربك في المشتاقين وأدنو منك دنو المخلصين وأخافك مخافة الموقنين واعتني في جوارك مع المؤمنين اللهم من أرادني بسوء فأرد ومن كادني فكد واجعلني من أحسن عبيدك نصيبا عندك وأقربهم منزلة منك وأقربهم منزلة منك وأخصهم زلفة لديك فإنه لا ينال ذلك إلا بفضلك وجدني بجودك وعطف علي بمجدك وعقدني برحمتك واجعل لساني بذكرك لهجان وقلبي بحبك متيما ومن علي بحسن إجابتك وأكلني عثرتي واغفر زلتي فإنك قضيت على عبادك بعبادتك وأمرتهم بدعائك وضمنت لهم الإجابة فإليك يا رب نسبت وجهي وإليك يا رب مددت يدي فبعزتك استجب لي دعائي وبلغني مناي ولا تقطع من فضلك رجائي واكفني شر الجن والإنس من أعدائي يا سريع الرضا صل على
वसल्लल्लाहु अला रसूलिही वल अइम्मतिल मयामीन मिन आलिही वसल्लम तस्लीमन कसीरन कसीरा। खुदाया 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 शबीशियाना माबुल हवाइज हज़रत अली अलैहिस्सलाम उस अली अस्सलाम इमिज़ मौलाए मुत मौलाए मज़लूम करबला मैदान करबला मज़र बन्निस अमिस फर्जंद शीन ख्वार अली असगरस वच मज़तुल तुनित अश्कियान सवाल करन नबर चुके अगर बता दे कोल गुनाहगार जुस ये मासूम बिचार कोना कितने शैताना अल्लाह अगर ऐसे आज़मा है रमज़ान समझ इस दफा कारवाई इफ्तार इस करो इफ्तार इस मोहतरी मगर इनसे मासूम सुन हाल उचो अली असगर अलैहिस्सलातु वस्सलाम सुन मगर क्या करान मज़लूम क्या बना इमन अश्कियान सवाल कर ए मिजी दुआ कितनी शदामा या जितने शोध या जितने शोध मिजी दुआ कितनी शदामा मगर उमर साद अलैहिलान हुक्म दिवा और मलस इन क़ज़ा कलाम हुसैन मज़लूम करबला इमाम हुसैन कलाम अल्लाहु अकबर और मुल्क क्या करा तीर अमान हल्के नाज़नीन सनी असगर सलायु तीर जिस बदर बवा बचुस उमर साद बनान ए हरमुल से अरबुक यू तीर कमान वास शुभ के शुभने का तीर लोइत दबनस में ये तीर चलावन आजाऊ चुम रसूल खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम ए बदत में लगन तीर वन हल्के नाज़नीन सनी असगर सवाल शान बना बेबेवा बदर दबनस ए हरमुल मगर चुन अतकेश लरजा Ziker cümle kan tir layit Tubnaz acbu cummak masturada Ay wasi faryad diwan Madam uldun yon aliyasla Acbu cummak masturada Jnab Zahra salamullahi alayha Magar ye malum kya karan Tere millat ye dal ke nazni nishan banoyit Ali asgar se dal ke nazni बार बार करा अयुदार के नाज़नीन आज़ाद ये तीर पैवस्त के साथ मज़लूमी करबला से निशान मुबारक मगर ज़ानाच साहब औलाद अगर ज़बानाच मज़लूमी करबला अगर बीद कि अली असगर के मगान रबा वज़य्यन नारान ऐसा रोज़ मज़िद आजा रोज़ काज़ी खीमन मजद वाउसना मज़लूमा क्या करार मज़लूमी करबला या यूर बनिज़राए नाज़नीन समदान हम बदमाशन फरियाद तुमत वाली असगरा वाली असगरा बाबस शहीर गो कमी अवाल उस हज़रत अली असगर दबान इमाम हुसैन ने पुत्र मार अली असगरस ओस पंज हनवा आत्रमनी सरी हावान ज़ेविए मंगान आप की